ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روز ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 4-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە سەيشەنبە، ۋەتەندىشىم. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، بىرىنچى ۋەزىيىتىمىز ھازىر يەنە بىر قېتىم ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى پاكىستانغا بېرىپ، يەنە بىر قېتىم، ئىككىنچى قېتىملىق سۆھبەت ئۆتكۈزۈش ئارىلىقتا يەنە بولغان ئىدى. يەنە بىر پاكىستاندا سۆھبەت ئۆتكۈزىدىغان خەۋەر كەلدى. ياكى مەن خاتا كۆرۈۋالدىممۇ؟ ياق، يەنە شۇنداق كەلدى. دېمەك، ئىران يەنە سۆھبەتكە ئولتۇرىدىغان بولدى دەيلى. ئانىڭدىن كېيىن ئاندىن ھېلىقى كېلىشىم ياكى ئۇرۇش توختىتىشنى كېچىكتۈرۈش توغرىسىدا تۈزگەن بىر كېلىشىم باركى، ئۇ كېلىشىمنىڭ ۋاقتى توشتى. ئانىڭدىن كېيىن بىر خەۋەردە يەنە شۇنداق كۆرۈپ قالدىم، بۈگۈن ئىراننىڭ تەقدىرى بەلگىلىنىدىغان كۈن دېگەن بىر خەۋەرنى كۆرۈپ قالدىم. ئۆتۈپ كېتىپ قالدى، قولام تېگىپ كەتتى، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىز ئەنە شۇ. ئىككىنچى ۋەزىيەت ھازىر ھېسابتا تىنچ ئوكيان رايونىدا فىلىپپىن، ئامېرىكا قوشما شتاتلىرى، ياپونىيە ئۈچ دۆلەت يىلدا بىر قېتىم ئۆتكۈزۈلىدىغان ھەربىي مانېۋىرنى ئۆتكۈزۈۋاتىدۇ. بۇ مانېۋىرغا ياپونىيە بۇ يىل قاتناشتى. ياپونىيە 2012-يىلدىن باشلاپ بۇ مانېۋىرنى چەتتىن كۆزىتىپ تۇرغان دۆلەت ئىدى. مانېۋىرغا قاتناشماي كۆزىتىپ تۇرغان دۆلەت ئىدى، ۋەتەنداش. بۇ قېتىم شۇنداق بىر غەيرىي ھادىسە، سىياسەت ساھەسىدىكى ھادىسە. بەلكى ياپونىيەمۇ سىياسەتتە شۇنداق سەنئەتلىك ئوينىسا كېرەك، ۋەتەنداش. ئۆتكەندە بىز سىلەرگە خەۋەر قىلىپ يەتكۈزگەندە تۆت ئاۋۇ ماتكا گۇرۇپپىسى دېگەن ئىدۇق. ھازىر تۆت ئاۋۇ ماتكا گۇرۇپپىسى ئەمەس، ھەربىي پاراخوتلار، ياپونىيەنىڭ ھەربىي پاراخوتلىرى لى دەيدۇ. لى دېگەندە مىنا دېگەن گەپ ئەمدى ھېسابتا ياكى گۈلدۈرماما دېگەن مەنىدە. بەلگىلىك ھەربىي پاراخوتلار 4-ئاينىڭ 17-كۈنى ئەتىگەن سائەت 6 دېدىمۇ، نەچچە دېدى، شۇ يەر ۋاقتى. تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. تۇنجى قېتىم. 76 يىلدىن بېرى تۇنجى قېتىم ياپونىيە ئارمىيىسىنىڭ ھەربىي پاراخوتلىرى تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. يەنە قايسى كۈنى بۇ، ۋەتەنداش؟ 4-ئاينىڭ 17-كۈنى. 4-ئاينىڭ 17-كۈنى يەنە قايسى كۈن تارىختا، ۋەتەنداش؟ 131 يىل بۇرۇن ياپونىيە شۇ ۋاقىتتىكى مەنچىڭ خانىدانلىقى بىلەن تۈزگەن 1895-يىلىدىكى ماگۋەن شەرتنامىسى. ماگۋەن شەرتنامىسى بويىچە ياپونىيە تەيۋەننى ئىگىلىگەن ئىدى. ياكى تەيۋەن ياپونىيەگە قارام قىلىنغان ئىدى. ھازىرقى زامان تىلىدا ئېيتساق، ياپونىيەگە مۇستەملىكە قىلىنغان ئىدى تەيۋەن. بۇ تەيۋەننى 1945-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئارمىيەسى ئازاد قىلدى. چۈنكى 45-يىلى شۇ ئايدا، 5-ئاينىڭ 8-كۈنى ئەتراپىغۇ دەيمەن، ياپونىيە ئۇرۇشتا يېڭىلدى، تەسلىم بولدى دېمەك، تەيۋەننى ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى ئازاد قىلغان بولدى دەيمىز. ئەمدى ھازىر قاراڭ، ماگۋەن شەرتنامىسى ئىمزالانغان ۋاقىت 131 يىل. تەيۋەن ياپونىيەگە بېرىلگەن ۋاقىت 4-ئاينىڭ 17-، ھە، شۇنداق، 17-كۈنى، 4-ئاينىڭ 17-كۈنى. ھازىر دەپ تۇرۇپ، كاللام باشقا كېتىپ قالدى، كەچۈرۈڭلار. 4-ئاينىڭ 17-كۈنى ئىمزالانغان ماگۋەن شەرتنامىسى 1895-يىل بولسا كېرەك، يىلدىن. شۇ ئىمزالانغان كۈندە، ماگۋەن شەرتنامىسى ئىمزالانغان كۈندە، ياپونىيەنىڭ دېڭىز ئارمىيەسى بۈگۈن تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى دېسىڭىز، ئەمدى بۇ نېمە دېگەن گەپ، ۋەتەنداش؟ قانچىلىك ئېغىرلىق بۇ؟ ئوق ئاتتى، ئايروپىلان كەلدى، كەتتى، پاراخوت كەلدى، كەتتى. قويۇڭ، بۇنى مەدە قويۇپ تۇرۇڭ. ماگۋاي شەرتنامىسى ئىمزالانغان كۈندە بۈگۈن قايتىپ كەلگەن ياپونىيە، يەنى ئامېرىكا ياپونىيەنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى دېيىلگەندىن كېيىن، ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 28-كۈنى، شۇ كۈندىن باشلاپ ھېسابلىغاندا، قايتىپ كەلگەن ياپونىيە، قايتا قەد كۆتەرگەن ياپونىيە بۇ قېتىم ماگۋاي شەرتنامىسى ئىمزالانغان كۈنى، 4-ئاينىڭ 17-كۈنى تەيۋەن بوغۇزىدا ئۆتتى. ئەگەر نومۇسنى، ئارنى بىلىدىغان بولسا جۇڭنەنخەي، بۈگۈن نېمە قىلىش كېرەك جۇڭنەنخەي؟ جۇڭنەنخەي مانا قىلىش كېرەك دەپ بىز ئېيتىپ بەرمەيمىز. چۈنكى باش شەرت قويدۇق، نومۇسنى، ئارنى بىلىدىغان بولسا، جۇڭنەنخەي نېمە قىلىش كېرەك؟ مانا بۇ ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان سۆزلىرىمىز ۋەتەندە سەل قالايمىقانراق بولۇپ قالدى. بۇنى كەچۈرۈڭلار. ئەمدى قالايمىقان بولسىمۇ رەتلەپ كەلدىم بىر نېمىلەرنى. قالايمىقان بولسىمۇ تۈزىتىپ ئوقۇيسىلەر، ۋەتەنداش. 4-ئاينىڭ 20-كۈنى 2026-يىل. مەسىلەن ئالايلى، قىسقا خەۋەرلەردىن باشلايلى. شى جىنپىڭ تەختتىن چۈشىدۇ. ئەدلىيە ماتېرىياللارنى تاپشۇرۇپ ئالدى. ئۈمىد ساداسى، 4-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. فوسفور بوغۇزى كىرىزىسى. شى جىنپىڭ ئېنېرگىيە ئۇرۇشى قىلىشقا بۇيرۇق چۈشۈردى. كۆپلىگەن كىرىزىس ئىچىدە جۇڭگو ھەقىقەتەن پۇت تىرەپ تۇرالمىدى. دوۋىن. ئىچكى موڭغۇللۇق دوۋىن تور بېتى، 4-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. بۈگۈن كېچە سائەت 12دە ئىنقىلابىي قوغدىنىش قىسىملىرىنى يوقىتىمىز. يەنى ئىراننىڭ قوغدىنىش قىسىملىرىنى يوقىتىمىز. ئىراندا يېڭى بىر ۋەقە، يەنى كۇردىستان قوراللىق قىسىملىرى ئەجەللىك زەربە بەردى. بۈگۈن كېچە سائەت 12دە ئىران ئىنقىلاب قوغدىنىش قىسىملىرىنى يوقىتىمىز. 48 سائەتلىك ۋەزىيەت. ئۈمىد ساداسى، 4-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. بۇ كۇردىستان ئارمىيەسىنىڭ ئاغزىدىن چىققان گەپ. ئىران سۆھبەت قۇرمايدىغان بولدى. ھازىر دېدۇق، پاكىستاندا قايتا باشلىنىدىغان بولدۇق دېدۇق. بۇ يەردە دېدى، ئىران سۆھبەت قۇرمايدىغان بولدى. ئامېرىكا ئىراننىڭ ئىنتايىن چوڭ بىر يۈك پاراخوتىنى تۇتۇپ قالدى. ئىنقىلاب قوغدىنىش قىسىملىرى ئىشنى كەينىگە تارتماقچى بولۇۋاتىدۇ. تەيۋەن كۇڭلەي تور بېتى، 4-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، جۇڭگو ئارمىيەسى ۋە گراژدانلىرى شى جىنپىڭنىڭ تېز تەختتىن چۈشۈشىنى ئۈمىد قىلىدۇ. ئامېرىكا ئارمىيەسىنى قارشى ئېلىشنىڭ تەييارلىقىنى ئاللىقاچان باشلىۋەتتى. مانا، ھەم جۇڭگونىڭ ئارمىيەسى، ھەم جۇڭگو گراژدانلىرى ئامېرىكا ئارمىيەسىنى قارشى ئېلىشنىڭ تەييارلىقىنى ئاللىقاچان باشلىۋەتتى. تەيۋەن توغرىسىدا پاراڭ تور بېتى، 4-ئاينىڭ 20-كۈنى يۇتۇپ. جۇڭگو دىننى خىتايچىلاشتۇرۇش بېسىمىنى ئۆرلىتىشكە باشلىدى. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، ئامېرىكا دۆلەت مەجلىسى ئەزالىرى بېيجىڭنى سىياسىي زىيانكەشلىكنى توختىتىشقا ھەيدەكچىلىك قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندا خەلقئارا كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى ۋە ئەركىنلىك ئۆيى قاتارلىق خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى ئارقا-ئارقىدىن دوكلات ئېلان قىلىپ، جۇڭگو ھۆكۈمىتى دىننى خىتايچىلاشتۇرۇش ھەرىكىتى ئارقىلىق كاتولىك دىنى، تىبەت بۇددا دىنى ھەمدە ئىسلام دىنىي ئىدېئولوگىيەسىنى باشقۇرۇشنى كۈچەيتىپلا قالماستىن، بەلكى ئۇ زورىۋاللىق ۋاسىتىلىرىنى چەت ئەلگە كېڭەيتىپ، دۆلەت ھالقىپ باستۇرۇشنىمۇ كۈچەيتتى، دەپ كۆرسەتتى دوكلاتتا. ھەمدە ئوخشاشلا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئەزالىرىمۇ بېيجىڭنىڭ سىياسىي زىيانكەشلىكنى توختىتىشىغا ھەيدەكچىلىك قىلدى. بۇ دۆلەت مەجلىسى ئامېرىكىدا بولغان ئىش، ئامېرىكا ئاۋازى خەۋەر قىلغان خەۋەر جۇمۇ، ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ: بوسفور بوغۇزى پۈتۈنلەي ئېچىۋېتىلدى، لېكىن ئامېرىكا ئىراننىڭ دېڭىز پورتلىرىنى قامال قىلىدۇ، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ 4-ئاينىڭ 17-كۈنى بوسفور بوغۇزى پۈتۈنلەي ئېچىۋېتىلدى، دەپ ئېلان قىلدى. بۇنىڭدىن بۇرۇن ئىران سىياسىي ھاكىمىيىتى ئەمەلىيەتتە بۇ دېڭىز بوغۇزى بىر نەچچە ھەپتە قامال قىلىنغان ئىدى، لېكىن پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىراننىڭ دېڭىز پورتلىرىنى داۋاملىق قامال قىلىپ، بېسىم ئىشلىتىپ، ئامېرىكا ئىران كېلىشىمىنى قولغا كەلتۈرىمىز، دېدى ياكى ئىمزالاشنى قولغا كەلتۈرىمىز، دېدى. يەنە بىر خەۋەر، ئۇرۇش توختىتىش ۋاقىت چەكلىمىسى قىستاپ كەلدى. باشتا ئېيتقاندەك، ۋەتەنداش، ئىراننىڭ سىياسەت سەھنىسىدە تەۋرەش كۆرۈندى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 20-كۈنى ئەركىنلىك ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: ئىراندا ئۇرۇش توختىتىش كېلىشىمى ۋاقىت توشقان مۇشۇنداق بىر پەيتتە، ئىران سىياسەت سەھنىسىدە روشەن ئۆزگىرىش پەيدا بولدى. ۋاشىنگتون بىلىم خەزىنىسى يېقىنقى دوكلاتىدا كۆرسىتىشىگە ئاساسلانغاندا، ئىران ئىنقىلاب قوغدىنىش قىسىملىرى ئىراننىڭ ئارمىيە ۋە سۆھبەت سىياسىتىگە يېتەكچىلىك قىلماقتا. بوسفور بوغۇزىنى قامال قىلىشنى تەكىتلەپلا قالماستىن، ئامېرىكا بىلەن كېلىشىم ئىمزالاشنى خالايدىغان مۆتىدىل كۈچلەرنى ئۆزىدىن چەتلەشتۈرۈۋاتىدۇ. ۋاشىدى ۋە ئۇنىڭ مۇرىتلىرى ئىراننىڭ سىياسەت بەلگىلەش ئورنىدا تۇرۇۋاتىدۇ. بۇ كىشىلەر بۇ قېتىم پاكىستاندا ئۆتكۈزۈلىدىغان سۆھبەتكە قاتنىشىشنى رەت قىلدى. ئارىلىق شۇنداق بولغانتىغۇ؟ ھە. بۈگۈنكى ھېساب ئەمەس بۇ. قانچىنچى كۈنىدىكى؟ 4-ئاينىڭ 20-كۈنى، تۈنۈگۈنكى خەۋەركەن، ۋەتەنداش. بۈگۈن چىسلاق 21. جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتى يامان سۈپەتلىك دەۋر قىلىش دەۋرىگە كىرىپ كەلدى. مىلتىقتىن ئوق چىقىپ كېتىشى مۇمكىنمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 20-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مۇتەخەسسىسلەر مۇنداق تەھلىل قىلدى. ياپونىيە ۋەزىرى سانى تەكەيچى ئۆتكەن يىلى 11-ئايدا تەيۋەندە ۋەقە يۈز بەرسە دېگەن سۆزنى قىلغاندىن بېرى، جۇڭگو ياپونىيە مۇناسىۋىتى يامان سۈپەتلىك ئۆزگىرىش دەۋرىگە كىرىپ كەلدى. 4-ئاينىڭ 17-كۈنى ماگۋەن شەرتنامىسى ئىمزالانغانلىقىنىڭ 131 يىللىق خاتىرە كۈنى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكى ياپونىيە قەستەن ئىغۋاگەرچىلىك قىلىۋاتىدۇ دەپ، ياپونىيە قوغدىغۇچى قىسىملىرىنىڭ بىر دانە قوغدىغۇچى پاراخوتى تەيۋەن بوغۇزىغا كىرىپ كەلگەندە، ياپونىيە ھۆكۈمىتىگە قاتتىق نارازىلىق بىلدۈردى. شۇنىڭدىن كېيىن كومپارتىيە ئارمىيەسىنىڭ شەرقىي قىسىم ھەربىي رايونى 18-كۈنى شەرقىي دېڭىز ھاۋا دېڭىز ئارمىيەسى تەشكىللەپ، ئىستراتېگىيەلىك جازا چارلاش ئېلىپ باردى. شەرقىي قىسىم ھەربىي رايون باياناتچىسى مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ جۇمۇ چارلاش ئېلىپ بارغانلىقىمىز يىللىق پىلاننىڭ ئىچىدىكى ئىش. ئارمىيەنىڭ ھەمكارلىشىش ئىقتىدارىنى سىناپ بېقىشتىن ئىبارەت. باياناتچى شۈي چىڭخۇا يەنە مۇنداق دېدى: ۋەزىيەتكە كېرەك بولسا، ھەر ۋاقىت دېگۈدەك ھاۋا ئارمىيەسى، دېڭىز ئارمىيەسى ھەمكارلىقىنى تەشكىللەپ، دۈشمەننىڭ، كەچۈرۈڭلار، دۆلەتنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوغدايمىز، دېدى. سىنگاپور بىرلەشمە گېزىتى 18-كۈنى ياپونىيە دۇمەي ئاخباراتى گېزىتىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: بىر نەچچە نەپەر ھۆكۈمەتكە ئالاقىدار كىشىلەرنىڭ ئېيتىشىچە، ياپونىيە قوغدىنىش قىسىملىرىنىڭ مىنا بەلگىلىك قوغلىغۇچى پاراخوتلىرى 17-كۈنى تەيۋەن بوغۇزىدىن ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن جەنۇبىي دېڭىزغا ئۆتۈپ، ئامېرىكا، فىلىپپىن قاتارلىق دۆلەتلەر بىلەن بىرلىشىپ، ھەربىي مانېۋىرغا قاتنىشىدۇ. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى: ياپونىيەنىڭ بۇ ھەرىكىتى ياپونىيەنىڭ خەلقئارا قانۇن ئاستىدا قاتناش ئەركىنلىكى پىرىنسىپىدا چىڭ تۇرىدىغان ۋەدىسىنى كۆرسىتىپ بېرىدۇ. شۇنداقلا جۇڭگو بىلەن دىيالوگلىشىپ، مۇناسىۋەتنى ياخشىلاشقا ئىزدىنىدىغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ. تەھلىلچىلەر مۇنداق دېيىشتى: ياپونىيە جۇڭگو ئوتتۇرىسىدا ئالاقە مۇناسىۋەتلەر ئىككى دۆلەت مۇناسىۋەتلىرىنى ھەقىقەتەن قىيىنلاشتۇردى. كەلگۈسى بىر يىل ئىچىدە بۇ يىرىك مۇناسىۋەتلەردە يەنە قانداق ئۆزگىرىش بولىدىغانلىقىنى كۆرگىلى، بىلگىلى بولمايدۇ. يەنە بىر خەۋەر ماۋزۇ، يازما خەۋەر، يا قىسقا خەۋەر. ئامېرىكا ئارمىيەسى ئىراننىڭ راكېتا جان تومۇرىنى ئۈزۈپ تاشلىدى. رۇسىيە، جۇڭگو يول ئايلىنىپ، ئارىغا ئادەم قويۇپ، كەچۈرۈم قىلىشنى تەلەپ قىلدى. ئامېرىكا تەرەپنىڭ كەچۈرۈم قىلىشىنى تەلەپ قىلدى. پىرېزىدېنت دونالد ترامپ داۋاملىق بومباردىمان قىلىمىز دېدى. ئۈمىد ساداسى، 4-ئاينىڭ 20-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ئامېرىكا ئارمىيەسى جۇڭگونىڭ بىر پاراخوتىنى تۇتۇپ قالدى. چوڭ ۋەزىيەت تور بېتى، 4-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب. جۇڭگو، ياپونىيە ئوتتۇرىسىدا شەرقىي دېڭىزدا ئۇرۇش يېقىنلاپ كەلدى. جۇڭگو، ياپونىيە ئوتتۇرىسىدا شەرقىي دېڭىزدا ئۇرۇش يېقىنلاپ كەلدى. ئۈمىد ساداسى تىۋى، 4-ئاينىڭ 20-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر، ياپونىيە مۇداپىئە سىياسىتىدە زور ئۆزگىرىش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقى ھىندى تىنچ ئوكيان رايونى تىنچلىقىنىڭ، مۇقىملىقىنىڭ ۋە ئەركىنلىكنىڭ غول تېشىدۇر، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 4-ئاينىڭ 20-كۈنى ياپونىيە تۇنجى قېتىم ئامېرىكا فىلىپپىن بىرلىكتە ئۆتكۈزىدىغان مۈرىنى مۈرىگە تىرەپ بەلگىلىك ھەربىي مانېۋىرغا قاتنىشىدىغان بولدى. ئۆتكەن ھەپتە ياپونىيەدە ھاكىمىيەت بېشىدىكى پارتىيە ھەربىي قورال-ياراغ ئېكسپورت قىلىشنى قويۇۋېتىشنى تەستىقلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقداشلىقىنىڭ مۇھىملىقىنى قايتا تەكىتلىدى. شەرھلىدى. ياپونىيە مۇداپىئە تەدبىرىنىڭ تارىخىي خاراكتېرلىك ئۆزگىرىشى توغرىسىدا. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 4-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ ئېلخەت بىلەن سورىغان سوئاللىرىغا جاۋاب بەرگەندە مۇنداق كۆرسەتتى: ئالاقىدار خەۋەرلەردىن خەۋەر تاپتۇق. دەل ھازىر بۇ ۋەزىيەتكە دىققەت قىلىۋاتىمىز. ئېلخەت بىلەن بەرگەن جاۋابىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: 70 نەچچە يىلدىن بېرى ئامېرىكا ياپونىيە ئىتتىپاقداشلىقى باشتىن ئاخىر ھىندى تىنچ ئوكيان رايونى تىنچلىقى، مۇقىملىقىنىڭ، ئەركىنلىكىنىڭ غول تېشى بولۇپ كەلدى. بىزنىڭ ئىككى تەرەپلىك مۇناسىۋىتىمىز ئورتاق مەنپەئەتنى يادرو قىلىدۇ. ھەربىي قورال-ياراغ ئېكسپورت قىلىشنى تەدرىجىي قويۇۋەتتى ياپونىيە. ياپونىيەدە ھاكىمىيەت بېشىدىكى ئەركىن دېموكراتلار پارتىيىسى 4-ئاينىڭ 13-كۈنى بىخەتەرلىككە كاپالەت قىلىشنى تەكشۈرۈش يىغىنى مۇداپىئە ئەسلىھەلىرىنى ئېكسپورت قىلىش ھۆكۈمەت لايىھەسىنى تەستىقلىدى. ياپونىيە ھۆكۈمىتىنىڭ پىلانى مۇداپىئە ئۈسكۈنىلىرىنى يۆتكەپ بېرىش ئۈچ پىرىنسىپى يېقىندا بۇ پىرىنسىپنى ئۆزگەرتىش ۋە دېتاللىرى بويىچە ئىجرا قىلىش پىلانى ئىدى. ئەركىن دېموكراتلار پارتىيىسى تور بېتىدە مۇنداق كۆرسەتتى: ئەركىن دېموكراتلار پارتىيىسى تەكىتلەپ تۇرۇپ، ئۇرۇش قىلىۋاتقان دۆلەتلەرگە پىرىنسىپ جەھەتتە ھەربىي قورال-ياراغ ئېكسپورت قىلغىلى بولمايدۇ. ياپونىيە، ئامېرىكا، فىلىپپىن ھەربىي مانېۋىرغا تۇنجى قېتىم قاتناشتى. كىچىك ماۋزۇ. ئامېرىكا، فىلىپپىن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى مۈرىنى مۈرىگە تىرەپ ھەربىي مانېۋىر، يىلدا بىر قېتىم ئۆتكۈزىدىغان ھەربىي مانېۋىرنى باشلايدۇ. 2012-يىلدىن بېرى بۇ مانېۋىرغا كۆزەتكۈچى سۈپىتىدە قاتنىشىپ كېلىۋاتقان ياپونىيە بۇ يىل بۇ مانېۋىرغا رەسمىي قاتنىشىدۇ. يەنە كىچىك ماۋزۇ، ئاۋسترالىيە بىلەن ياپونىيە ئىنتايىن زور ھەربىي قورال-ياراغ كېلىشىمى ئىمزالىدى. ئامېرىكا ئەمەلدارلىرى ۋە دۆلەت مەجلىسى ئەزالىرى ياپونىيە مۇداپىئە سىياسىتىنىڭ تارىخىي ئۆزگىرىش ھاسىل قىلغانلىقىنى مەدھىيلىدى، ئالقىشلىدى. ئامېرىكىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تۇرۇشلۇق ئەلچىسى مايك ۋولتس 4-ئاينىڭ 15-كۈنى ياپونىيەنىڭ ھەربىي قورال-ياراغ ئېكسپورت قىلىش چەكلىمىسىنى قويۇۋەتكەنلىكىنى تەستىقلىغانلىقىنى سەھنىدە تەستىقلىغانلىقىنى ئېكس سەھنىسىدە پىكىر قالدۇرۇپ، مۇنداق مەدھىيلىدى: بۇ ئىش ئىنتايىن زور بىر ئىش. كارولىنا شتاتى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى پەت خارىگىن ئېكس سەھنىسىدە ماقالە يېزىپ، مۇنداق كۆرسەتتى: ياپونىيە مۇداپىئە سىياسىتىنىڭ ئۆزگىرىشى پۈتكۈل تىنچ ئوكيان رايونىغا زور تەسىر كۆرسىتىدۇ. بۇ ئىشنىڭ پۈتكۈل تىنچ ئوكيان رايونىدا كۆرسىتىدىغان تەسىرى ھەم ئىنتايىن زور بولىدۇ. زور بولىدۇ. يەنە بىر خەۋەر، ئامېرىكا ئىسرائىلىيە ئىرانغا بىرلىشىپ زەربە بەرگەندىن كېيىن، جۇڭگونىڭ ئىراننى كۆپ تەرەپلىمە قوللىشى ئىككىنچى. ئارىلىقتا بۇنىڭ بىرىنچىسى سىلەرگە سۆزلىگەنغۇ. بۇ ئەمدى يامان قىسقا، ئۇزۇن، ئۇزۇن خەۋەرلەر، ھەم ئۇزۇن، ئۇزۇن يېزىلغان خەۋەرلەر، ماقالىلەر، ۋەتەنداش. بىز شۇنى قىسقارتىپ، بىر ئابزاس، ئىككى ئابزاس ئالدىڭلارغا ئېلىپ كەلدۇق ئەمدى. ئۆتكەندە بىرىنچى قىسمىنى ئاڭلاتقان سىلەرگە، ئەمدى بۈگۈن ئىككىنچى قىسمى. ئامېرىكا ئىسرائىلىيە ئىرانغا بىرلىشىپ زەربە بەرگەندىن كېيىن، جۇڭگونىڭ ئىراننى كۆپ تەرەپلەپ قوللىشى، ئىككىنچى، تېخنىكا جەھەتتە قوللىشى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگونىڭ ئىراننى قوللىغانلىقى توغرىسىدىكى خەۋەرلەر. ئامېرىكا ئىسرائىلىيە 2-ئاينىڭ 28-كۈنى ئىرانغا قاراتقان تارىخىي غەزەپ ھەرىكىتى باشلانغاندىن بېرى كۆپلىگەن مەتبۇئاتلار خەۋەر قىلىپ، ئىران جۇڭگو تەرەپتىن ئارمىيە بىلەن پۇقرالار ئوخشاشلا ئىشلىتىدىغان تېخنىكىغا ئېرىشتى. 4-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا كولومبىيە شىركىتى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىرانغا زەربە بەرگەندىن كېيىن، ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرىنىڭ كۆرسىتىشىچە، جۇڭگو دەل ھازىر ئىراننى ئىلغار رادار سىستېمىسى بىلەن تەمىنلىمەكچى بولۇۋاتىدۇ. 4-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا پۇل مۇئامىلە گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئىران 2024-يىلدىن باشلاپ جۇڭگودا ئىشلەنگەن جاسۇسلۇق قىلىدىغان سۈنئىي ھەمراھ مەخپىي ئېرىشتى. بۇنى يېقىندا ئۇرۇشتا قوللىنىپ، ئوتتۇرا شەرق رايونىدا تۇرۇشلۇق ئامېرىكىنىڭ ھەربىي پاراخوتلىرىغا زەربە بېرىشنى بەلگىلەپ بەردى. رادار نىشان قىلىپ بەلگىلەپ بەردى. 4-ئاينىڭ 11-كۈنى نيۇ يورك ۋاقىت گېزىتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىستىخبارات ئورگانلىرى ئېرىشكەن ئىستىخبارات خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، جۇڭگو يېقىنقى ھەپتىلەردە ئىرانغا بىر تۈركۈم دول راكېتاسى يوللاپ بېرىپ، ئىران بۇ قورالنى ئامېرىكا ۋە ئىسرائىلىيە بىلەن بولغان توقۇنۇشتا ئىشلەتتى. 3-ئاينىڭ 26-كۈنى رېيتېرس ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرىنىڭ سۆزلىرىنى نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا ئەڭ زور ئاندرويد ياساش شىركىتى ياكى سودىگىرى 2025-يىلىدىن باشلاپ ئىراننى ئاندرويد ياسايدىغان زاۋۇت ئۈسكۈنىلەر بىلەن تەمىنلەپ، بۇ خىل ھەرىكەت بەلكى، بۇ خىل ھەمكارلىق بەلكى تېخنىكا بىلەن تەربىيەلەشنى ۋە بۇنى ئىراننىڭ ھەربىي سانائىتىگە ئىشلىتىشنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. جۇڭگو ئاللىقاچان زور داۋالغۇش دەۋرىگە كىرىپ كەلدى. بۇ يېڭى خەۋەر. زور ۋەقەلەر ھەر ۋاقىت ئىچىدە يۈز بېرىشى مۇمكىن. خېلى، خالى، كەچۈرۈڭلار. خولىرىن تور بېتى 4-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ، ئۈچ چوڭ خاتا ھۆكۈم قاتلىنىپ كەلدى. شى جىنپىڭ ماڭا-ماڭا خالتا كوچىغا كىرىپ قالدى. ماقالە 4-ئاينىڭ 20-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. ماقالە ئاپتورى يەن دۇڭگو. جۇڭگو كومپارتىيەسى نۆۋەتتە سىياسىي ھاكىمىيەت قۇرغاندىن كېيىنكى ئەڭ ئېغىر ۋەزىيەتكە دۇچ كەلدى. شى جىنپىڭ ئىچكى تاشقى قىيىنچىلىقتىن بۇرۇن مىسلىسىز تېڭىرقاش ۋە ئىقتىدارسىزلىقىنى ئاشكارىلىدى. يېقىندىن بېرى جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىتىدە نىشان يوق. ئىچكى تاشقى قىيىنچىلىقنى ھەل قىلىدىغان بىرەر چارىمۇ يوق. ئېشىپ قالغىنى پەقەت كەلگۈسى توغرىسىدىكى ئۈمىدسىزلىكتۇر. جۇڭگوغا نىسبەتەن ئېيتقاندا، قىيىنچىلىقنى ھەل قىلىدىغان بىر چارىمۇ يوق. ئۇنىڭ ئۈستىگە جۇڭگو كومپارتىيەسىنىڭ قاياققا مېڭىشى توغرىسىدا نىشانىمۇ يوق. ھەمدە شۇنداقلا سىياسىي ھاكىمىيەت يىمىرىلىشكە دۇچ كەلگەندە، ئەڭ ئاخىرقى چارە مۇقىملىقنى قوغداشتۇر. بۇمۇ قالتىس خۇلاسىلاپتۇ. جۇڭگو كومپارتىيەسى سىلىگە بىز نىشان كۆرسىتىپ بەردۇق، ئۇيغۇرلار، مەن دېدىم داۋاملىق ھالدا سىلەرگە سۆزلەپ كەلدىم. شىباچىپ. رۇسىيەلىك گورباچېۋنىڭ يولىدىن بولىسىز، يولىدىن ماڭىسىز، ئەمدى سىز جۇڭگودا شىباچىپ بولىمەن دېسىڭىز، مانا بۇ يول ئوچۇق. قەيەرگە بارسىڭىز، جۇڭگودا يول ئوچۇق. دۇنيانىڭ سىرتىدىمۇ يول ئوچۇق بولۇشى مۇمكىن. يول ئوچۇق. شىباچىپ، مانا بۇ ماڭىدىغان يول. سىزگە، شى جىنپىڭ. يەنە بىر خەۋەر، شى جىنپىڭ بىلەن ئىككى نەپەر دائىمىي ھەيئەت بۈگۈنلەردىن تۇيۇقسىز غايىب بولدى. ئاڭلاشلارغا قارىغاندا، جاڭ يۈشا 200 نەپەر ئالاھىدە قىسىملارنى باشلاپ كېلىپ، جۇڭنەنخەيگە بۆسۈپ كىردى. شى جىنپىڭ جاڭ يۈشا ئالاھىدە قىسىملارنى باشلاپ كېلىپ، جۇڭنەنخەيگە بۆسۈپ كىردى. شى جىنپىڭنى مىرزا قاماققا ئالدى. جاڭ فېڭ نەزەرى، ھېلىقى جاڭ فېڭ شىكادىكى جاڭ فېڭ نەزەرى 4-ئاينىڭ 21-كۈنى يۇتۇپ، 5 سائەت ئىلگىرى. بۇ راست بولسۇن بۇ خەۋەر، يالغان بولسۇن بۇ خەۋەر ئوتتۇرىغا چىقتى. مەن سۆزلىدىم، سىز ئاڭلاپ قويۇڭ، ۋەتەندىشىم. ئۇنىڭ ئۈستىگە بۇ خەۋەرنى ھېلىقى جاڭ فېڭ شىكا دېگەن خىتايچە بالا، شۇ بالا بېرىۋاتىدۇ. 5 سائەت ئىلگىرى بۇ خەۋەرنىڭ كېلىشى. ئەنەندىكى يەنە بىر خەۋەر، ياپونىيە قايتىپ كەلدى. ئۇرۇشتىن كېيىنكى تەرتىپنىڭ يۆتكىلىشى ۋە ياپونىيەنىڭ سۇمرۇغلار پاراغىتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 21-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى جوناتان لىۋىستون. دۆلەت ئىرادىسىنىڭ قايتا تىكلىنىشى. كىچىك ماۋزۇ. كىرىش سۆز. 1945-يىل 9-ئاينىڭ 2-كۈنى توكيو قولتۇقىدا توختىغان مىسسۇرى بەلگىلىك ئاۋىئاماتكىنىڭ پالۇبىسىدا يامغۇرلۇق تۇمان قاپلاپ تۇرغان ئۇرۇش مەغلۇبىيىتى بۇرۇقتۇنلۇقى، ئۇرۇش مەغلۇبىيىتى بۇرۇقتۇنلۇقى شۇ چاغدا ئەرچىبەك، ياپونچە ئىسىمكەن بۇ، بىر گېنېرال ئىمزا قويدى دېگەن شۇ گېنېرال بولسا كېرەك، ياپونىيەنىڭكى. ئەرچىبەك قەلەم بىلەن ئىمزا قويغان تەسلىمنامەدە ياپونىيەنىڭ گېئوپولىتىكىلىق ئىگىلىك ھوقۇقى زورلۇق كۈچى بىلەن ئىستراتېگىيەلىك ئوبيېكتىپ گەۋدىگە قويۇۋېتىلگەن ئىدى، قوشۇۋېتىلگەن ئىدى. ياپونىيەنىڭ ئىگىلىك ھوقۇقى زورلۇق كۈچى بىلەن ئىستراتېگىيەلىك ئوبيېكتىپ گەۋدىگە قوشۇۋېتىلگەن ئىدى. كۆپچە كەت، بۇنىڭ داۋامى بار، ناھايىتى ئۇزۇن ماقالە، ۋەتەنداش. بۈگۈنكى خەۋەرلىرىمىز ئەنە شۇ. شۇنىڭدىن ۋاقىت بولۇپ، تەسەۋۋۇرۇڭلارغا ئېلىپ، ۋەتەنداشلار. سەل قالايمىقان بولۇپ قالدى، شۇنداق بولسا كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار.